मुकाबला तो नहीं बल्कि इसे मुसाबका कहना चाहिए। तो मुकाबला हुस्न क़िराअत के जजेस जो हैं वो उनका मैं अस्माए गिरामी का ऐलान कर देता हूँ। वो तशरीफ़ लाएंगे इंशाअल्लाह स्टेज पर। मौलाना अनस आदिल साहब मोहतमिम जामे फ़ारूक़िया, आप तशरीफ़ लाएँ और अपने मनसब पर विराजमान हों। आपके साथ तशरीफ़ फरमा है क़ारी अब्दुर्रज़्ज़ाक़ चिश्ती साहब जामे मदीनतुल इल्म शाह फज़ल ताउन साहब तशरीफ़ लाए हैं, तशरीफ़ फरमा हों। और तीसरे जो जज हैं मुक़ाबला हुस्न क़िराअत के शेख ज़ियाउर रहमान साहब मुदीर जामिया अबी बकर से आप तशरीफ़ लाए हैं माशाअल्लाह। और ये तीनों ही माशाअल्लाह ऐसी शख्सियात हैं कि जिनके फ़ैसले से किसी को कोई इनकार या इख्तिलाफ नहीं हो सकेगा, चूँकि असातिज़ा हैं ये। और असातिज़ा जब अपने तलामिज़ा को सुनते हैं तो बेहतर तौर पर पेश कर सकते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना फी ख़ल्क़िस समावाति वल अर्ज़ि वख्तिलाफिल लैल वन्नहार लआयातिन लिउलिल अल्बाब الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار
خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم وإنهم لفي شك منه مريب. وإن كلا لما ليوفينهم ربك أعمالهم إنه بما يعملون خبير. فاستقم كما أمرت ومن تاب معك ولا
فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون. وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى.
بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترونها عين اليقين ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة
مرحمة أولئك أصحاب الميمنة صدق الله العظيم